السلام علیکم دوستو، میں جاوید بغلانی، میݙا ݙیہدے پئے وے یوٹیوب چینل۔ توبہ دی جاہ ہے، زاری ہے، اللہ معاف کرے۔ بس آلے ڈھے ڳئے شودے، ٹرک کلٹی تھی ڳئے۔ توبہ ہے مالک۔ اے ݙیکھو، سارے بلوچستان روڈ دے اُتے سارے ایکسیڈنٹ تھئے۔ اتھاں تاں اتھاں گݙیاں پتریاں پر۔ توبہ کرݨ، اللہ معاف کرے۔ خان، کب کلٹی ہوا ہے؟ صبح۔ توبہ، تو ڈرائیور بچ گیا؟ شکر ہے، الحمدللہ۔ اچھا، الحمدللہ۔ توبہ۔ یہ وزن کی وجہ سے؟ اچھا، روڈ نیچے چلا گیا، روڈ فارغ ہویا پیا۔ ہاں، اے کٹ جو ماری سی نا۔ ہاں جی۔ اے پہاڑ دے وچ ماحول ہے، اے ݙیکھ سڳدے وے۔ اے سارا پہاڑ ہے۔ اللہ تعالیٰ یار آرام کرے۔ اے شودیاں ٻہوں سارا نقصان تھی ڳئے۔ توبہ، اے وصل ہے، وصل ظاہر۔ ہاں، صاف ظاہر ہے، کریں کݙے ونڄݨا شودے۔ اے ہݨ ایں ٹرک تے لوڈ تھیندا کھڑے، اڳوں ٹرک لوڈ تھیا کھڑے فی الحال۔ پاکستان زندہ باد، خان زندہ باد، عمران خان۔ حیاتی ہوئے، ویڈیو اچھی لڳے تو شیئر۔